بندش جتگیں گل بی این اے کمانڈر سرفراز منگلزئی ءَ وتی 70 ہمراہانی ہواری ءَ وتی سلاہ چگل داتگ ءُ قومی دھارہ ءَ ہوار بوتگ۔ شنگکاری داروکیں جان اچکزئی ءِ ہمراہی ءَ سرفراز منگلزئی ءَ پریس کانفرنس کتگ۔ جان اچکزئی ءَ گوشتگ کہ گلزار امام ءَ گپ ءُ تران ءِ راہ پچ کتگ، باید دوری ہلاس بہ باں۔ پاکستان ءِ دیمروئی ءِ راہ بلوچستان ءَ گوزی، لہتیں مردمانی وتی ذاتی نپانی ہاترا بلوچاں ریاست ءِ ہلاپ ءَ کارمرز کنگ ءَ انت۔ گچینکاری ءَ بہر زورگ ءِ واستہ امیدوارانی نام گپتی کاگدانی جم کنگ ءِ رد برجاہ۔ امیدوار 20 دسمبر ءَ چہ 22 دسمبر داں نام گپتی کاگد ءَ جم کت کناں۔ امیدوارانی نامی لڑ 23 دسمبر ءَ شنگ کنگ بیت۔ زانگ بہ بیت کہ لس گچینکاری ءِ واستہ پولنگ 8 فروری ءَ بنت انت۔ کراچی ءَ قومی ءُ صوبائی اسمبلی ءِ واستہ 69 ریٹرننگ افسران ءُ ہپت ڈی آر او تعینات کنگ بوتگ انت۔ مسلم لیگ نون ءِ سروک نواز شریف ءَ گوشتگ کہ مئے کش گور ءِ ملک ماہ ءِ سرا سراں، ما چہ زمین ءَ چست بوت نہ کنیں۔ منی جاگہ ءَ یک انچیں مردمے آرگ بوتگ، آئی ءَ ملک تباہ کتگ۔ جسٹس شوکت صدیقی ءَ انکشاف کتگ کہ منا گوشگ بوتگ کہ نواز شریف ءُ مریم نواز جیل ءَ کنگی آں، اگاں اے رہا بوتاں، مئے 2 سال زوا بیت۔ تا حیات نااہلی ءِ بابت ءَ سپریم کورٹ ءِ فیصلہ ءُ الیکشن ایکٹ اڑوکی ءِ معاملہ ءِ سرا سپریم کورٹ ءَ چیف جسٹس پاکستان قاضی فائز عیسیٰ ءِ سروکی ءَ ہپت باسکی لارجر بینچ جوڑ کنگ بوتگ۔ فیصلہ ءِ واستہ ہپت باسکی بینچ جوڑ کنگ ءُ روتاکاں اشتہار شنگ کنگ بوتگ۔ اشتہار ءِ متن ءَ گوشگ بوتگ کہ آرٹیکل 62(1)(f) ءُ الیکشن ایکٹ ءِ سیکشن 232 ءِ درچ ءَ نااہلی ءِ مدت ءَ جست چست کنگ بوتگ۔ ادارکی بنجاہی شنگکاری وزیر مرتضی سولنگی ءَ سی پیک منصوبہ ءَ پاکستان ءِ مہلوک ءِ تہا امیت ءُ بیسہ ودی کنگ ءِ وسیلہ قرار دیان ءَ گوشتگ کہ منصوبہ ءَ چہ معاشی دیمروئی ءُ روزگار ءِ تہا گیشی بوتیں۔ سی پیک منصوبہانی دمگی مردمانی سرا مثبت اثر بوگ ءَ انت۔ رسانکدر فورم چین ءُ پاکستان ءِ ہلاپ برجاہیں پروپیگنڈہ ءِ دیمپانی کنگ ءَ انت۔ سی پیک ءِ منصوبہ ءِ درچ ءَ 2013 ءَ بگر داں 263,000 روزگار ودی بوتگ انت۔ بلوچستان ءِ ادارکی سروزیر میر علی مردان خان ڈومکی ءِ سروکی ءَ بلوچستان Technical Education and Vocational Training Authority Board ءِ ہشتمی دیوان بوتگ۔ Technical Education and Vocational Training Authority Board ءِ فعالی ءِ واستہ ہاسیں کمیٹی جوڑ کنگ بوتگ۔ دیوان ءَ ادارکی صوبائی وزیر ءُ سیالداریں واکداراں بہر زرتگ۔ پاکستان تحریک انصاف ءِ چیئرمین بیرسٹر گوہر خان ءَ گوشتگ کہ مئے امیدوارانی نام گپتی کاگد پچ گرگ بوگ ءَ آں۔ گچینکاریانی جار جنگ بوتگ، ما لوٹیں کہ گچینکاری وہد ءِ سرا بہ باں۔ اڈیالہ جیل ءَ شاہ محمود قریشی ءِ سیکرٹری ءَ چہ نام گپتی کاگد پچ گرگ بوتگ۔ اگاں اے وڑ ءَ چہ مردماں کاگد پچ گرگ باں، گڑا پلگاریں گچینکاریانی تاثر ہلاس بیت۔ سبی ءِ خجک دامن اڑان ءِ نزیک ءَ بارودی تراک، یک موٹر سائیکل سوارے تراک ءِ زد ءَ اتکگ ءُ ٹپی بوتگ۔ ٹپی بوتگیں مرد ءِ پجار مرزا خان ءِ نام ءَ بوتگ۔ تراک ءِ سبب ءَ ٹپی بوتگیں مرد ٹیچنگ اسپتال ءَ سر کنگ بوتگ۔ اوستہ محمد ءَ محکمہ پبلک ہیلتھ ءِ بے پرواہی ءِ سبب ءَ بازیں دمگانی واٹر سپلائی بند انت۔ مہلوک ءِ واستہ آپ ءِ سپلائی جنجالے جوڑ بوتگ۔ چریشی سبب ءَ مہلوک ءَ آپ رسگ ءَ نہ انت۔ محکمہ پی ایچ ای اوستہ محمد ءِ مردماں آپ پجارینگ ءَ بے سوب انت۔ حب ءَ کونسلر ءِ دزگیری ءِ ہلاپ ءَ زہرشانی ءِ سبب کوئٹہ کراچی مزن دگ بازیں کلاک ءَ بند کنگ بوتگ۔ اسسٹنٹ کمشنر حب ءَ گوں زہرشانی کنوکاں سوبمندیں گپ ءُ تران ءَ پد دزگیریں کونسل ءِ رہا کنگ ءَ پد زہرشانی ہلاس کنگ بوتگ۔ اسسٹنٹ کمشنر ءِ نیمگ ءَ سیل کتگیں دکانانی پچ کنگ ءِ کڈنی دیگ بوتگ۔ ٹرانسپورٹرزانی گوشگ انت کہ بلوچستان ءَ ٹرانسپورٹ ءِ بیپار ہلاس بوتگ۔ سریں پوشیں گران نیادی ءِ سبب ءَ ہچ کس سفر کت نہ کنت۔ ادارکی سرکار ءَ پاکستان ءَ نیزگاری ءُ نیامی طبقہ ءِ مردمانی ہلاس کنگ ءِ نیت کتگ۔ یلہ چریں کچکانی گیش بوگ ءِ سبب ءَ مہلوک لوگ ءَ چہ ڈن ءَ درت نہ کنت۔ انتظامیہ نادلگوشی سببا چک اسکول ء روگا ہم ترسگا ہاں۔ ہندی و ضلع انتظامیہ بے سد و سما بوگ ء سببا یلہ چریں کچکانی گرودار بوگا نہ ایں۔ دومی نیمگا سول اسپتال ء کچک ورگ ء انجکشن ہم نیست۔